كما قلت لكم اي واحد عنده كيستيون ولا حاجه ينجم يسالني يسال جوست الكيستيون تاعو في الديسكسيون. دونك ليكزيسيس الاولاني سي بون. شكون عنده كيستيون في ليكزيسيس الاولاني كونسيرنون كيفاش طلعنا لي ستوك، كيفاش حسبنا الفالور دو ستوك فينال اكسيتيرا؟ شكون عنده كيستيون؟ Si c'est bon, on va faire l'exercice 3. Donc, l'exercice 3. En tant que stagiaire dans l'entreprise MS. Je vais Donc, en tant que stagiaire de l'entreprise MS, vous êtes chargé de la gestion des approvisionnements de l'entreprise. À cet effet, le responsable, M. Emile, vous charge de traiter les dossiers suivants. Attaque plusieurs dossiers. Attaque les dossiers de la gestion comptable des stocks, les dossiers de la gestion économique des stocks. Alors, on vous communique les mouvements des flocons d'avoine pour le mois de décembre 2021. Je vais partager l'écran. C'est assez riche. Je vais partager on va نصلح في التابلو. دونك هذا l'exercice 2 تنجموا تخدموا وحدكم ومن بعد تبعثوه لي تبعثوا لي الخدمه تاعكم الكل. L'exercice 3. On vous communique les mouvements des flocons d'avoine pour le mois de décembre 2021 en annexe. Quelle est la méthode adoptée par l'entreprise pour la tenue de ces stocks? L'annexe l'ouleni. هذه l'annexe l'ouleni. Attaque les méthodes. Je vais parler de la discussion et la méthode utilisée par l'entreprise. Est-ce que c'est une méthode CMP ou la méthode PEPS ou la méthode DEPS? Je vais parler. Là, je vais vous dire la discussion. Je vais la méthode adoptée par l'entreprise. Il y a une discussion. PEPS, B. DEPS, PEPS. شكون آخر عنده بروبوزيسيون أخرى؟ لهنا ستوك إنيسيال ما عطاهولناش. هذه الحاجة الأولى. أعطانا أن بون دو سورتي. أعطانا أن بون دونتري. أعطانا بون دونتري وأعطانا بون دو سورتي. وجا يكون يقال بون دو سورتي دو 5500 يونيتي. وما عطانيش ستوك إنيسيال. كيفاش باش نعرف أنا هي لا ميثود يوتيليزي؟ معناتها الميثود اللي خدمنا بها في الاكزرسيس هذا كيفاش نعرفوا ترى؟ عطاك من الاول قال لك راهو ستوك كي نا با دو فالور معناتها في البون سورتي هذايا ما عطاك حتى شيء. ومن بعد جا قال لك هذه راهي 2200 318 ومن بعد قال لك راهي 5218 ومن فوق ما عطاك حتى شيء. كيفاش نعرف انا اسكو سي لا ميثود بيبس ولا سي لا ميثود ديبس؟ لا ميثود بيبس شو تقول لك هي؟ لا لوجيك نتاع الميثود بيبس هي premier entrée premier sorti. Je m'en vais premier entrée premier sorti. معناتها أول حاجة تدخل لنا الستوك. معناتها أول حاجة تدخل الستوك هي أول حاجة نخرجوها من بعض. احنا شرطانا ما عطانيش ستوك إنيسيال. أما جاني بعد في لي سورتي جاني بعد في أول سورتي كيفاش عطاني التابلو؟ أو كيفاش عطاني التابلو؟ جاني تو نعاود ندرسي التابلو باش هكاك تتابعوني بالكدا. Juste tracer les éléments, qui ressemblent les mouvements carrés. Donc, bien عندك 1 2 3 4 5 6 donc donc date الأولانية هي le 1er, le 6, le 13, le 18, le 29 et le 30. Oui, bien sûr, stock initial, bon de sortie, bon d'entrée, bon de sortie, bon d'entrée et bon de sortie. Donc, et donc les entrées intérieures. Les quantité, coût unitaire, montant, et donc les entrées,
Donc, entrée, sortie, نقسموا les sorties نتاعنا existant كيف نقسموا montant CU quantité CU montant. Ben, j'ai عطانا ما عطانا حتى شيء في الليني نتاع الستوك انيسيال ما جاي كتب لنا حتى شيء. بعد جاني في لي سورتي قال لي راهو عندي 2200 قداش 17 ومن بعد 318 قال لي راهم يسواو 5400 بعد قال لي راهو هوني 5000 هوني ما عندي حتى شيء. ايش يقصد بوني ما عندي حتى شيء؟ معناتها كان عندي ان ستوك انيسيال وراهو وفي باهي ب 18 توتال 93600 ومن بعد جا عطاني بي او 4300 وجا كتبهم لي تحت بعضهم كتب لي 5200 4300 وكتب لي وين 19 دونك اوتوماتيكمون 19 هي بي او 19 طلعت انفورماسيون جاني من بعد قال لي هوني عندي دي بون دو سورتي ب 4000 حط هوني 4000 ومن بعد عنده بون دونتري ب 4000 الكعبه 19,475 وهوني قال لي عندي بون دو سورتي ب 5500. الميثود هذه سي لا ميثود بيبس premier entrée premier sortie. علاش الميثود هذه سي لا ميثود بيبس؟ على خاطر لهنا خرجنا من الستوك انيسيال كملناه وبعد عدينا للستوك فينال استعطينا الستوك الثاني اللي هو 5000 حتى لهنا عندنا دو ستوك كملنا ستوك الاولاني كانوا زوز مكتوبين لهنا كملنا الاولاني وقعدنا كان الثاني وحده. دونك هوني كان عندي انيسيالمون 2200 و 5500. علاش؟ خاطر انا كملت ب 5200 اخته هو خرج منهم 300 دونك باش نرجع للانيسيال لازم نحي لي سورتي بتاعي الكل. كان عندي 5518 و 2200 ب 17. توا باش نكمل نخدم افيك لا ميثود بيبس. كيفاش نكمل نخدم؟ ترى عندي ان بون دونتري ب 4300 ها مكتوب لهنا 5218 يهبط الفالور نتاعها كيما هو. عندي سورتي ب 4000 اسكو نجم 4000 نخرجهم من الستوك الاولاني ولا لا؟ بيان سور كو وي على خاطر الستوك الاول فيه 5200 دونك 4018 قداش قعد لي من الستوك القديم؟ قعدوا لي 1200 4319 و 1218. عندي اونتري جديده ب 4000 دونك باش يوليو عندي 3 نيفو دو ستوك توا باش يولي عندي 1218 4319 وال 4000 الجديده 19,475. عندي توا السورتي ب 5500. ركزوا معايا بالكدا في السورتي هذه. السورتي اللي عندك توا ب 5500 انت لازمك تخرجها لازمك تمشي تشوف الستوك انيسيال نتاعك قداش ستوك انيسيال 1200 اسكو يززي ولا ما يززيش؟ ما يززينيش باش نخرج السورتي تاعي الكل نخرجو كامل 1200 قداش؟ 18 قداش قعدوا ناقصيني على 5500 قعدوا ناقصيني 4300. اسكو نجم نخرجهم من الستوك هذا؟ جاوني قد دونك نخرج 4319 قداش قعدوا لي دي ستوك؟ هذا وفيه الثاني وفيه قعد لي الثالث اللي هو 4019,475. هذه هي فيش ستوك سيلون لا ميثود بيبس. Déjà, on a une vidéo, ça va être l'exercice 1 de la série d'application dans les méthodes de valorisation des stocks PEPS ou DEPS. Donc, l'année totale, bien sûr, les entrées n'ont un coût. Je vais additionner le total des sorties en quantité ou le total des sorties en valeur. On va نجمع هذوما غير ما نجمعهم bien sûr هذوما يحدث هذا كيما هو 19,475. هو سي لو ستوك فينال اوكي كيما قلت لكم طلعت لكم الكوريكسيون كامله. لو بلوز امبورطون في الميثود نتاع البيبس راهو ماهوش الحسبان نتاع لي توتال ماهوش باش تجي تحسب هذو. لو بلوز امبورطون في الميثود بيبس هو قداش باش نخرج في السورتي وبانه وكو. الكالكول سو سون دي فورماليتي راهو الكالكول تنجم بعد تحسبو وحدك معناتها ما تضيعش وقتك في حسبان هذوما. ليه؟ امشي للحاجه الصعيبه. استعملتيش الكالكولاتريس انا تو الكالكولاتريس ما استعملتيش بالكل باهي اوكي نعرف الكالكول مونتال
اما حتى كي بصح كالكولاتريس راك جوست باش تعمل دي كونتيتي دي فالور ساهلين اما راهو اللي يمشي يخدم الفيش دو ستوك يخدمها باغ روبريك راهو غلط على الاخر الفيش دو ستوك نخدموها باغ ليني نكملوا لي ليني الكل وماذا بينا في الميثود بيبس وديبس ديما نركزوا مع لي كونتيتي هما لو بلوز امبورطون والكونتيتي ديما تكتب في المال باش نعرفها قداش باش نخرج سيبوزون كو انا جيت لهنا ما عنديش 4000 عندي سورتي تاع 6000 وانا هوني عندي كان 5200 دونك دون سو كاش لازمني نعمل نخرج 5200 كملها ومن بعد نكمل 800 بالكونتيتي اللي قعدت لي كان انا جيت حطيت السنين صبيتها الكل لهنا باش ترسي نعمل ترسي متى كان نفسر ونفسخ السيني وهي نرجع نقسمها دونك pour ne pas tomber dans l'erreur في الميثود تاع البيبس ماذا بيكم ديما لي كونتيتي تاع لي سورتي يكتبوا في الليبري تاع السورتي ومن بعد نعديو لي كونتيتي نتاعنا اهم حاجه في الميثود بيبس وديبس هما لي كونتيتي والكون تاع لي كونتيتي راهو الكالكول هذا من بعد راهو ساهل على الاخر باش تحسبوا لنا ساهل على الاخر ديجا لي شيفر يتعاودوا معناتها بريسك نفس لي شيفر يتعاودوا هذه هي البارتيكولاريتي نتاع الميثود بيبس والميثود ديبس دونك لا ميثودولوجي دو ترافاي هي شنو هي؟ ماذا بيك ديما كي يعطيك كامش كيما هذا كيما عطيتكم في الكام تاع سيري دابليكاسيون ولا نتاع لي فيش دو ستوك في الكا هذاك عطاك انت دي زيليمون انت باش تقسمهم على الروبريك نتاعك وقتها تمشي تعبي لي كونتيتي هكا ومن بعد الكالكول هذا نتاع لي مونطون توتال هذاك تحسبهم بعض كي يعطيك فيش دو ستوك بيبس ولا ديبس فيها انكونيو ما تعرفش شنو هي لا ميثود بالضبط دون سو كا لازمك تتبع لي موفمون نتاعك باللي كونتيتي هذو اللي باش يعملوا اوكي هذيك هي لا لوجيك نتاع الميثود بيبس وديبس دونك وين يجيك اكزرسيس دو سو جون دو بريفيرونس ماذا بيكم تمشيو تتبعوا لي كونتيتي هذيك اهم حاجه وبعد تلقى هذه تنجم بقى تجيب كالكولاتريس احسب الواحد بالواحد اوكي باهي دونك deuxième question compléter la fiche de stock déjà on l'a complété troisième question fallait calculer le coût unitaire moyen pondéré fin de période عندي سؤال وقت اللي يقول لي احسب السي ام بي est-ce que je suis censé tracer le tableau اي ولا لا question وقت اللي يقول لي احسب السي ام بي est-ce que je suis censé tracer le tableau de la fiche de stock اي ولا لا السي ام بي est-ce que نجم نحسبه من التابلو ولا لا دونك ليه على شنو نجموا صحيح دونك نجموا نحسبوا السي ام بي من غير فيش دو ستوك ميم سي عندي فيش دو ستوك هو مي اي بورتون نجم نحسب السي ام بي من غير فيش دو ستوك ليكزرسيس اللي فات ترسينا احنا فيش دو ستوك نتاع لابري شاك كونتري هاو عطاك سي ام بي يعطوا لك ابري شاك كونتري وما ترسينا حتى فيش دو ستوك دونك ماذا بيكم ديما دو بريفيرونس وقت اللي يعطيكم سي ام بي ولا يعطيكم فيش دو ستوك فيها سي ام بي ما ما عطاكش انكس باش تتراسي وباش تخدم الفيش دو ستوك ما تتراسيهاش جينيرالمون لي انكس نعطيهم في الباك كاين البيبس والديبس ونزيد نصعب عليك نقول لك طلع لي اسكو بيبس ولا ديبس على خاطر كان نطلعها بالغلط خدمه كنت تمشي بالغلط اوكي دونك سي ال بي ايغال كوا stock initial plus entrée en valeur sur stock initial plus entrée en quantité ok ben قداش الستوك انيسيال نتاعي اون فالور الستوك انيسيال نتاعي اون فالور هو 2200 fois 17 plus 5500 fois 18 ولي زونتري نتاعي انا قداش عندي اونتري 4300 عندي اونتري اونتري 4300 fois 19 entrée de 4000 fois 19,475 donc je pose la formule ونحسب على روحي اوكي دونك لهنا الفورمول هي ستوك انيسيال دونك نجي نعوض بالي فالور نتاعي دونك شنو نعمل 2200 fois 17 plus 5500 fois 18 هذايا سي لو ستوك انيسيال en valeur و لي زونتري نتاعي en valeur égale à quoi لهنا علاش نحسب بالواحد بالواحد en fait tout simplement باش نحسب بالواحد خاطر عندي plusieurs éléments surtout que mon stock initial مقسم على زوز donc les entrées en valeur اللي هما 4300 سامحني fois 19 plus 4000 fois 19,475
اما لا في السيتواسيون هذه راه في الاكزامان ماك سونسي تخدم كيما هكا سونسي انت تبدا ديجا حاسبهم لي دونك بويسكو انا ما حسبتش توا الفيديو ستوك جو بريفير كانتوما تكملوها وحدكم خاطر البارتي اللي قاعدتكم سايره على الاخر دونك انا جوست يعني جو في ايتابلير لي كالكول دونك لي فالور اللي باش يجيبني هما عندك 37400 plus 99000 ولهنا باش يجيونا هذه باش تجي 81700 81700 دونك 37400 9900 والاخرى باش تجينا 77900 اوكي دونك جابليك توا الفورمول نتاعي نجمع هذوما الزوز ونجمع الاخرين باش هكا نجم نحسب السي ام بي دونك سي ام بي ايكال كوا ايكال ا 37400 بلس 990 بلس هذوما اللي هما 159600 اللي هو سي لو توتال اللي باش يجي لهنا 159600 علاش خاطر نرجع نكتب الفيش دو ستوك وبعد نرجع للغادي juste pour vous montrer c'est que une fiche de stock اللي تراسيها راك les éléments اللي فيها باستعملوا بعض في السي ام بي دونك هو يعطيك السي ام بي sur التوتال تاع ستوك انيشيال اللي هو 2200 plus 5500 اللي هو سي لو ستوك انيشيال plus 4300 plus 4000 donc باش يعطيني هذا الكل ان سي ام بي qui est égal à 18,5 اوكي الكيستيون اللي بعدها La question est d'épuiser le coût d'achat de marchandises vendues selon les deux procédés de valorisation des stocks. L'année, à la chance, on a le coût d'achat des marchandises vendues selon les deux méthodes de fiche de stock. Les sorties en quantité fois SUMP, ça fait le cas par SUMP, bravo. Donc, les sorties en quantité fois SUMP égale قداش لي كونتيتي تاع لي سورتي تاعنا غادي نجيو نعبروا الفيش دو ستوك يخرجوا التوتال تاعهم اللي هما باش يجيونا 12000 دونك توتال دي سورتي اون كونتيتي ايكال 12000 توتال دي سورتي اون فالور لهنا باش يجينا 218 دونك باش نعمل 12000 فوا 12000 fois 18,5. Donc, le stock final est 11,500. On a 2200 et 2500, 4000, on a 5500. Donc, c'est 12 000. Normalement, 12 000 total. 12 000. Donc, avec 2500 plus 5500, je t'applique 6 000. 6 000, c'est 7 000. 7 000 plus 4 000. Normalement 12 000. Normalement, tu 12 000. Normalement. Ben, donc, les sorties en quantité de l'année, je vais le total de l'écran. Donc, les éléments de chacune à 2, 2, 2. Donc, le total des sorties avec la méthode PEPS égale à 2, 2, 2. Donc, le total des sorties avec la méthode PEPS égale à 218 100, or que je suis un peu, je suis à 222 000. Attendez les questions du bas. Je vais la faire. Allez, pour quelle valeur doit figurer le stock de flocons d'avoine au bilan par le 31-12 selon les deux méthodes? يحب يعرف الستوك نتاعو في البيلون تاع لونتربريز تاع اخر العام قداش يكون فالوريزي بيان سور لهنا يسالنا على الستوك فينال ونعرفوا اللي لي ميثود دو فالوريزاسيون دي ستوك هما يفالوريز لو ستوك فينال et les sorties donc le stock final il va figurer dans le bilan suivant la méthode de SUMP égale à quoi égale à 4000 اللي قعدوا لي les 4000 اللي هو ستوك فينال نتاعي
fois 18,5. Selon la méthode PEPS, il y aura 4000 fois 19,75. Il y aura 7,900. Donc, هذا est égal à 7,900 ou 4000 fois 18,5 باش تجينا 7 تجينا 74,000. كيف stock final en quantité fois UMP صحيت على خاطر les méthodes de valorisation des stocks leur objectif c'est le fait de valoriser le stock de l'entreprise اللي هو stock final اللي sorti. الكيستيون اللي من بعد اش قال لك؟ Sachant que le prix de vente unitaire est de 19 dinars, calculez la marge commerciale réalisée en décembre selon les deux méthodes. Commentez. Donc, les méthodes, la marge commerciale réalisée par l'entreprise suivant les deux méthodes. Les méthodes, la marge commerciale, la formule de la marge est le chiffre d'affaires moins les coûts. La marge, elle est calculée, chiffre d'affaires moins les coûts. Donc, marge égale chiffre d'affaires moins coût. Sur MP, on a des comptes à les sorties internes, les 2. Donc, pour le chiffre d'affaires qui est uni entre les différents produits égal à 19. Ça déjà l'unité, 12 000. Donc, chiffre d'affaires sur quand un fiche de stock, ce sont les sorties en quantité pour le prix de vente. PVT, c'est le prix de vente. Donc, j'ai 12 000 fois 19 moins 22 000, ça fait. Donc, égal à LSA. 12 000 fois 19, ça fait. Donc, c'est 12 000 fois 19. Et le chiffre d'affaires, on applique les deux formules. Donc, c'est 12 000 fois 19 égale à chiffre d'affaires de Chichina. Égale à 2,8. Selon la méthode UMP, 2,8 moins 2,2 égale à 6 000. Ou selon la méthode PEPS, égale à 2,8 moins 218, 100. Moins 218. Égal à 9900. حسبناها d'abord. Elle est la méthode la plus avantageuse. La méthode la plus avantageuse, c'est la méthode PEPS. زعما علاش؟ قبل ما نقرا حتى لي كيسيون، قبل ما نعمل حتى شيء، نمشيو نعاودوا نعملوا طلة أخرى على l'énoncé. Für l'énoncé, est-ce qu'on est dans une situation de hausse des prix ou la situation de baisse des prix? Je vous lis en commentaire. Est-ce que l'entreprise est dans une situation de hausse des prix ou la baisse des prix? Je vous lis cette discussion. La situation actuelle de l'entreprise, est-ce que hausse des prix ou la baisse des prix? Augmentation des prix et hausse des prix. Ça fait donc. Puisqu'on est dans une situation de hausse des prix, la méthode de SUMP et la méthode de PEPS est la plus avantageuse. علاش؟ على خاطرك انت في البيبس ديما vous allez valoriser les sorties تاعك اقدم كو. اوتوماتيكمون اقدم كو باش يكون هو ارخص كو. علاش؟ خاطر لي كو جدد هما الغالي. C'est ça l'avantage de la méthode PEPS. C'est le fait de valoriser les sorties selon le coût le moins élevé. Dans la période de hausse des prix, dans la période de baisse des prix. Et toi, les méthodes PEPS désavantageuses. Vous allez évaluer le stock suivant le montant le plus élevé. Le plus élevé, il baisse des prix. Donc, le montant, on a dit, moi, il est OK? Donc, présenter un avantage et un inconvénient pour chaque méthode.
l'avantage de la méthode CMP qui est facile à appliquer, l'inconvénient de la méthode CMP on ne peut jamais déterminer l'existant en valeur du stock qu'à la fin du mois. Allez, je vais faire CMP, fin de période. L'avantage de la méthode PEPS qui montre comme dans une période de hausse des prix, elle a un avantage puisqu'on calcule les sorties internes suivant le coût le moins élevé. L'inconvénient de cette période de baisse des prix. Donc, la semaine de taille, donc ça va augmenter les charges ou les coûts internes. Et l'exercice de dossier 1, il y a une fiche de stock. Je connais des questions. Je vais la partie du bas. Je connais des questions concernant la partie. Quelqu'un a des questions, je vais vous faire discussion. Ben, ما فهمتش بالكدا question الاخر. الكيستيون الاخر c'est une question théorique. Théorique dans le sens اللي انت باش تعطي un avantage et un inconvénient. تبعني بالكدا. CMP c'est un coût moyen pondéré. Il va prendre la moyenne تاع لي كوم تاعك. انت الكل اللي شريت بيه تزيدوا على الانيسيال وتلمهم الكل مع بعضهم باش يخرجوا لك ان سول كو. L'avantage نتاع الميثود CMP fin de période. C'est que c'est elle a fait le calcul. علاش؟ خاطرك انت جوست باش تحط لي زونتري لي سورتي باش تحطهم حطها تحسب ليكزيستون تاعك كل مره تتبع ومن بعد تجي تمشي تعمل معناتها تمشي تحسب السي ام بي تاعك نفس الكوب جاوبت على السورتي الكل تقعد جوست تضرب وتحسب. هذا لافونتاج نتاع الميثود سي ام بي. لانكونفينيون تاع الميثود سي ام بي هو عكس لافونتاج نتاعها، هي سهله في الخدمه وكل، اما لانكونفينيون نتاعها ما تعطيكش ليكزيستون تاع ستوك. ما تعرفش انا توا نجيك لو 15 في وسط الشهر ما نجمش نعرف علاش عندي اكزيستون. علاش؟ على خاطرها اسمها سي ام بي فان دو بيريود. ما نجم نطلع لي زيكزيستون تاعي كان في اخر الشهر. دونك سي ان ديزافونتاج بالنسبه لنا احنا. هذه حاجه. البيبس هي بروميير انتري بروميير سورتي. اش معناتها؟ مش لو مويان sur 2. Moyen sur 2, ما فهمتش الكيستيون تاعك. يعني ما فهمتكش. بيبس منين جبتها هذيك 218 هذه سي توتال دي سورتي اون فالور. توتال دي سورتي تاعنا اون فالور اللي هو اون اديسيوني لي مونطون الكل نتاع هذيك. هذوك كي نبعث لكم الكوليكسيون تفهم معناتها كيفاش منين جبتها هذايا. جمعت جوست لي مونطون تاع الكل. ماني حطيت كونتيتي فوق كوميونيتير جمعتهم الكل جاني توتال دي سورتي اللي هي التوتال تاع لي سورتي تاع الميثود بيبس. باهي شنو قلت لي المويان هي سور 2؟ ما فهمتكش. باهي جوست نكمل في لافونتاج والانكونفينيون تاع الميثود بيبس والميثود بيبس. وقت اللي انا نبدا في البيريود نتاع اوز دي بري دونك اوتوماتيكمون لي بري تاعي باش يمشيو ويطلعوا. انا نخدم بالبيبس اللي هو بروميير اونتري بروميير سورتي. دونك وين ما نجي باش نخرج الستوك نتاعي باش نهز الستوك القديم. دونك انا شريت بكو جديد اللي هو غالي اما انا قاعد نخرج بالكو القديم. دونك سي ان افونتاج. علاش؟ على خاطر غيرك يشري بالسوم الغالي ويبيع بالسوم الغالي ويبيع بالسوم اغلى، اما انت تشري بالسوم الغالي اما تبيع بالسوم الرخيص اللي هو القديم. في البريود دو بيس دي بري البيبس يولي ان انكونفينيون. علاش؟ على خاطر السوم الجديد رخيص وسومك القديم اللي انت قاعد تخرج به غالي. دونك هذاك علاش البيبس لافونتاج نتاعها في الاوز دي بري وديزافونتاج نتاعها في البيس دي بري. CMP, l'avantage est facile à appliquer, l'inconvénient on ne peut jamais déterminer l'existant en stock qu'à la fin, qu'à la fin du mois. Allez, je traduis CMP, fin de période. Ben, l'exercice Limbardo. L'exercice Limbardo, c'est un exercice très simple. Afin de dominer cet exercice, je m'appelle comme les astuces, et je cherche mon but en exercice d'ailleurs.
l'exercice هذا كيفاش نخدمو؟ أول حاجة وين ما يبدا عندك exercice évolution des stocks تمشي تصب فورموليتي stock moyen égale initial plus stock final sur 2 rotation égale à A sur stock moyen avec A on a les sorties en valeur de plus durée de stockage égale à 360 sur le RTA. لهنا عطاني des quantités inconnues, عطاني حاجات en inconnu. قال لي compléter le tableau. عطاك le stock initial 51 500, stock final égale à 42 500. ومن بعد الشيء قال لك اعطيني ستوك انيسيال بتاع نوفمبر. منين يجيبوا على ستوك انيسيال بتاع نوفمبر اللي هو بيدو الفينال بتاع اكتوبر. الفينال بتاع نوفمبر هو بيدو الانيسيال بتاع ديسمبر. اي توا انا الستوك فينال بتاعي منين نجيبو بتاع ديسمبر؟ اي بان لو ستوك فينال بتاع ديسمبر باش نجيبوه من الفيش دو ستوك هي. علاش؟ على خاطرهم مربوطين ببعضهم وعلى خاطر l'entreprise elle utilise la méthode PEPS. وعلاش l'entreprise elle utilise la méthode PEPS؟ على خاطرها c'est la méthode la moins coûteuse pour l'entreprise. Donc هذاك علاش نستعملوها هي. Donc l'astuce شنو سي كو ستوك فينال اللي في التابلو هذا باش نجيبو من الفيش دو ستوك القديمه. ستوك موان جو في ابليكي لا فورمول كيما هي تهز الانيسيال تاعك فينال تاعك وتقسم سور 2. الاولاني والثاني ساهل. المشكله باش يكون في الثاني في ديسمبر. في ديسمبر لازم تعرف اللي هما مربوطين ببعضهم. دونك لو ستوك فينال دو ديسمبر هو سي لو ستوك فينال اللي جبناه في الفيش دو ستوك. حسبنا الكو مويان. عندي الكو داشا دي مارشانديز فوندو. دونك عطاني ا اللي هما لي سورتي اون فالور عطاهم لي. دونك نحسب الروتاسيون تاعي اون ابليكون لا فورمول. الا عطاها لي سور اس ام اللي انا ديجا حاسبه في الليني الثانيه. نحسب الروتاسيون نعمل durée de stockage. Ok. اخر حاجه قال لي commenter la situation des stocks des flocons d'avoine de l'entreprise MS sachant que le coefficient de rotation est de 5 fois par an. Le coefficient de rotation d'un secteur, il est de 5 fois par an. Mais et là je نعطيكم تاع le coefficient de rotation تاع شهر ديسمبر وانتم باش تقولوا لي اسكو باش نعطيكم زاد بالضبط باش نعملوا لو كومونتير. Donc le coefficient de rotation R de décembre, octobre, ou novembre, ou décembre. Chijikou, qui t'asboum, qui t'asboum, il chijik 5 fois, ou il chijik 4 fois, ou il chijik 3 fois. ديما les commentaires في البارتي تاع l'évolution des stocks نعملوهم dans le temps et dans l'espace. اش معناتها dans le temps؟ dans le temps معناتها نشوفوا من اكتوبر نوفمبر صار من نوفمبر لديسمبر صار هوني طاح. الكومنتير كيفاش باش يكون؟ Le coefficient de rotation de l'entreprise, il s'affaiblisse d'un mois à un autre. Des mots-clés, les autres le coefficient de rotation de l'entreprise, il s'affaiblisse d'un mois à un autre. Octobre, novembre, allez, on s'en a le 3. C'est l'interprétation dans le temps, l'interprétation dans l'espace et le secteur interne. 5 fois ou 3 fois. Le coefficient de rotation de l'entreprise, il est plus faible que le coefficient de rotation du secteur, d'où l'entreprise elle a des problèmes de commercialisation de son produit. Est-ce que quand il y a des recommandations ou quand il y a des solutions, juste avant de faire la question, commenter la situation de l'entreprise sachant que le coefficient, donc les recommandations et les solutions, on a dit présenter des recommandations à partir de cette analyse et cette interprétation. Ok? Est-ce le parti de la gestion d'approvisionnement et le parti de la gestion économique des stocks? Je connais une question. Je connais une question.
Donc, كيما قلت لكم l'enregistrement باش يهبط نورمالمون يهبط اليوم ولا غدوه l'enregistrement تلقاوه على الشين يوتيوب نتاعي. Si vous avez besoin d'aide ou si vous avez des questions نجموا تسالوني à tout moment. كملوها السيري هذه باش نهبط لكم ان شاء الله اخر الجمعه ديزون في نهار الخميس نهار الجمعه باش نهبط لكم سيري دابليكاسيون تاع كومبلي سي افيك بليزير. باش نهبط لكم سيري دابليكاسيون تاع الويلسون سيكون نشوفوا كومبلي سيري دابليكاسيون تاع الويلسون على خاطر السيونس الجايه الكل نيفو دي ستوك اي ويلسون. اوكي ميرسي بوكو اي à la prochaine séance ان شاء الله.